مشاهدينا الكرام اينما كنتم احييكم كالعاده votre émission lundi 20h30 vous avez bien mangé si vous mangez bon appétit si vous avez mangé aussi c'est bon appétit اليوم الحصه رقم 16 تاع 100% روند une émission un peu spéciale je vais vous dire tout à l'heure pourquoi elle est spéciale d'abord on va نديروها على الفرق اللي فازوا بلا سوبر كوب شباب برج بوعريرج عند الذكور سينيور et puis le GSP عند الاناث et pour ce faire je suis très content de recevoir deux invités spécialement. Pourquoi spécial? Parce que les deux invités sont issus من مدرسة البجاوية. Oui. عندنا, je commence par les femmes bien sûr. La gardienne du GSP international, elle est Tina Salhi. مرحبا بك. Merci pour l'invitation, Saïd. Ben voilà, et à ma droite, un autre international aussi. وليد أوزلاغن. وليد أوزلاغن. تينا سي أقبو. وليد أوزلاغن. لو يلعب في برج بوعريرج اللي هو مموح محمد فضيله مرحبا بك محمد. السلام عليكم, merci pour l'invitation et je profite de l'occasion, je félicite l'équipe GSP qui a remporté la Super Coupe d'Algérie et sans oublier Lies pour sa nouvelle fille Miral. Miral, et voilà justement او سبق لي محمد فضيله كركاسه تاع الناس عنده طفله جو سوي ليكيب توت ليكيب تاع 100% كاعهم فرحانين مش نقول لك لو طمينا لا مازال حنا طميناها لك ما بنزيد جابها لنا جابها معرفه وبعد ياكلوا ميرال بيانفوني دون لو موند اي ان برومبت ريتابليسمون الام فيليتاسيون او بابا ان شاء الله تربوها بلا كيفاش يقول بالعزه هكذا يقولوا هكذا يقولوا ان شاء الله تربوها انا ما نعرفش ان شاء الله تكون اون فيتور هاندبالوز والقرايه دونك فوالا ليميسيون لو بلاطو لو ديكور اي بلونتي بور ليميسيون تاعنا 100% hand, jingle de l'émission. Donc الاركان ديالنا ثلاثه défense en zone دفاع في المنطقه et puis on passera à time out. Bon, défense en zone, on va parler principalement sur les deux finales filles et garçons. Les sera en détail, voilà comment ça s'est passé, comment le show, les déclarations, les sonores, déclarations des vainqueurs et des vaincus. Il faut féliciter les vaincus aussi des Khsro, aussi bien pour l'équipe d'Albir que le GSP garçon. Et puis on parlera aussi de la finale garçon. où il fait une très belle finale en présence du sélectionneur national Alain Porte اللي كان حاضر في هذه الحصه. Moi je commence مع Tina. Tina, une cinquième coupe d'Algérie en 5 éditions. Ça veut dire que le GSP a remporté toutes les finales. C'est devenu une habitude. ولات عاده باش ديتو كاع لي سوبر كوب اللي داروهم. Mais c'est toujours bon باش تبداو بالسنه avec un trophée. Bien sûr, Saïd. GSP, c'est le club qui لعب على كاع لي تيتر، ماشي غير لا سوبر كوب، que ça soit la coupe ou la championnat. On lâche rien, un titre اللي يجي que ça soit في milieu de la saison, le début ou la fin, نلعبوا pour gagner. Ou c'est bien, كيما قلت c'est bien نبداو la saison un titre. En plus, on a la coupe arabe dans quelques jours, donc ça joue un petit peu sur le moral باش يكون طالع et c'est que le début inchallah. Inch'Allah, on parlera في la deuxième mi-temps bien sûr de la coupe arabe des clubs champions راح تجرى في الأردن. المجمع البيرولي الإناث سيتنقل يوم الأربعاء le 25 إلى لعمان. Et les garçons راحوا لوندومان de la finale راحوا نهار السبت إلى عمان وين نتكلموا على في تايم اوت في الركن الثاني والركن الثالث ما نساواش. Il est réservé aux Facebookers les طرحوا الأسئلة à mes deux invités et puis on va leur poser deux questions. Ces deux jeunes invités, 22 ans pour Tina et 22 ans pour Fadela Mohamed. Fadela Mohamed, si mes souvenirs sont bons, il est né le 1er février en 97 et Tina est née le 6 août 1997. Je me trompe? Non. Non, c'est juste. Eh bien, juste. Mohamed Fadela,
كانت نهائي من اروع ما يكون. بروميير ميتون يافي تري بون ايكيب تاع جي اس بي نوتامون اون ديفونس وين كملت المباراه الشوط الاول عفوا 16 مقابل 14 ولكن في الشوط الثاني شفنا وجه اخر تاع برج بوعريرج وين فوزافي توني لا كادونس معهم ولكن اون فا دير لي 15 مينوت وين ان اوتر فيزاج تاع البرج فوزافي رونفيرسي لا فابور وفزتوا بور دوزيام فوا من كاس سوبر. ما نكذبش عليك سعيد، حاجة صعيبة باش ندخلوا جو المنافسة ديالك، بصح في لي ميطون كنا في الفيستيار وكنا نسمعوا في لي كونساي تاع المدرب وثقة بين لي جوار. هذه حاجة اللي خلاتنا نولوا في لا دوزيام ميطون والحرارة تاع لي جوار بيان سير. وي جوستومون نور الدين باديس كان تقول في الفيستيار كان يتكلم معكم دي كونساي اللي عطاكم un autre chargement de batterie pour la deuxième mi-temps. شحنا في لي ميطون وزاد عطانا ثقة وعلى بالنا بلي لي جوار تاع جي اس بي بلي راح ينهاروا بدنيا في لا دوزيام ميطون والحمد لله في لافا تاع لا ميطون دوزيام ميطون ربحناهم. Alors une autre question Mohamed. Est-ce que c'est normal, bon, en tant que joueur, un journaliste, est-ce que c'est normal تشوفوا نهائي السوبر كوب يلعبوها في بداية السنة؟ Est-ce que c'est normal? Est-ce que انت sur le plan بدنيا bon parce que انتم البرج vous faites une bonne préparation ولكن ان تيست تاع السوبر كوب لو بروميير تيست هي السوبر كوب ما تظنش بلي ان شاء الله وعلاش كيما دون دوطخ بيي يلعبوها في شهر ديسمبر ابري واحد 5 6 جورني تاع الشامبيونات. هذه حاجه اللي خلاتنا شويه بيرتيبي بصح كون غير خلاوها قبل ما تبدا الشامبيون بسمانه وي باش ندخلوا البطوله في جو. اي بي لو شامبيون يلعب لو 11 اكتوبر ان شاء الله الجوله الاولى وبعد نعلنوا ليك بور لا بروميير جورني. النهائي تاع الاناث تنهينان صالحي. Il faut dire que Flameton, vous avez tué le match 17-7 المجمع البترولي فرق 10 أهداف. كنتوا ألاز المباراة كنتوا ألاز؟ Oui Saïd, bon l'entraîneur قبل ما يبدا الماتش il nous a dit que ولا لازم نربحوا اليوم avec 20 buts d'écart نربحوه. Donc on doit être on doit donner le max de la première minute à la dernière minute. On lâche rien, même ربحنا la mi-temps, même on l'a plié dès la première mi-temps, on l'a pas lâché la deuxième mi-temps. Et c'était le but باش نشوفوا l'équipe وين راهي تو. كما قلت سي الماتش تاع الديبي. l'entraîneur لازم يشوف l'équipe تاعو واش لازم لها واش ما لازم لهاش. Donc il était obligé d'être au max باش يخرج الماتش هكاك. Très bien. Est-ce que, bon, la question est pour vous, vous répondez. Est-ce que c'est bien de commencer la saison avec un titre, avec un trophée? باينة تبدا لا سيزون بتيتر سورتو حنا البرج حاجة مليحة لينا باسكو كيما راكم تشوفوا الكلوب في أزمة مالية. في أزمة مالية هي حاجة اللي تخلينا باش تفتح لنا الأبواب إن شاء الله مع الولي الجديد هذا. Justement, moi je trouve anormal, franchement, je trouve anormal, والله غير anormal. كان كلوب كيما البرج بطل الجزائر فاز المرة الثانية بكأس السوبر، عنده ريزرفوار تاع ليكيب ناسيونال وعنده شبانة مجايين وشفنا أصغر لاعب في النهائي اللي هو اسكندر فاز بالكأس الآخر وعنده مشاكل مالية مع لي زوتوريتي لوكال تاع إن شاء الله كما قال مموح فضيلة مع الولي الجديد الامور تتحسن لان فودير سكيلوني منذ مجيء الرئيس الجديد خالد عشاشه على راس هذا الفريق الى ريفولوشني لو هاندبال او نيفو دو لا ولايه تاع بي بي ا اي بي سي ان غران برافو كون دوا لونسي à ce jeune président. اللي vraiment c'est grâce à lui que le handball existe في برج بوعريرج. سي سا محمد. حشاشه اعطينا كلمه على حشاشه خالد. تحياتي السيد الرئيس خالد عشاشة لأن يقوم بعمل جبار. ونحيي ثاني صالح سعدون اللي يوقف قدام لي جوال في نامبورت كال مومون ويعطيها الصحة ويقدم ويمدل في الجيب تاعو
يعني نحييه كل خالد وصالح. Sadoun, qu'il faut le reconnaître, c'est un homme, l'homme qui travaille à l'ombre, loin de la médiatisation, بعيد على الاشاعات والدنيا ومنا كاع, mais qui fait du très bon boulot. تحياتي الخالصه ل monsieur Sadoun. Tina, la même chose qui m'a fait là, c'est bien de commencer avec un trophée. Surtout c'est une double victoire لأن سوبر كوب مع لو كونكورون ديريكت كيما لي غارسون, وثانيا راكم رايحين تروحوا الاردن مورالمون اليز. وي سعيد بون سي كيما قلت احنا نون سولمون بدينا لو دوبلي العام اللي فات, دونك كملنا لا سيزون افيك ان مورال بيان وبديناها بان تيتر. دونك هاد ليكيب العام اللي فات ما داتش ان دوبلي هكا برك. دونك كل عام ان شاء الله اون ريفي لو ميم ترافاي توجور بلي فيكتوار. جوستومون اون ا في المباراه هذه مع النادي الابيار, الحق يقال سو ني بلو لو ماتش كيما تاع لا فينال اللي لعبتوها في قاعه في لا كوبول. سي با لا ميم فينال كو فوز افي جوي, ولكن لا فينال اللي فاتت كانت رائعه. Il y a beaucoup d'absence de part et d'autre, peut-être des blessés, peut-être الاخر. ما عرفناش الفريق الابيار اللي كان توجور يشد معكم. كانت المباريات كاع خلصوا ان بوت و ا ديفو دو بوت, ولكن هذه المره شفنا بلي فيه بزاف تغيرات تاع اللاعبات. peut-être c'est dû à كيما قلتوا وقتاش داروها لهاد لا سوبر كوب, باسكو normalement la super coupe c'est un titre de valeur. في الجزائر كوم يديروها في ديبوت سيزون ولا ان ماتش دو غالا, que peut-être البياري ما يعطولوش بزاف importance. peut-être que c'est pour ça, mais لينا GSP c'est toujours bien de gagner, que ce soit un match de gala, un match, mais ça reste qu'un titre officiel. انت من جهتك كما قلت محمد, انت كي تشوفي نورمال تلعبوا اون سوبر كوب كوم ايتون لو بروميير ماتش دو لا سيزون؟ انا بور موا نو, باسكو كيما قلت مقبل سي ان تيتر دو فالور لي سي اوفيسيال, ان ماتش اوفيسيال. دونك لازم يكون شويه او ميليو دو لا سيزون باش يكونوا البنات ديجا عندهم دي ماتش les ils vont mettre une idée dans la tête qu'il faut se donner à fond pour l'avoir. ماشي هكا برك une équipe تجي pour juste pour se présenter, une équipe تلعب à fond. c'est لازم يكون عندها هذاك لو شعر, لازم يكون عندها لو شعر. مي او فينال 5 دورات تاع لا سوبر كوب, 5 éditions et 5 éditions remportées كعب GSP. la première finale c'était en 2016, مجمع بترولي مع نادي الابيار, فورفي تاع الابيار ما لعبوش لا فينال. ils ont présenté les cadres هنا في قاعة حرشة. المباراة ما تلعبش, كان انذاك الرئيس سعيد بوعمرة. en 2017 في قاعة لا كوبول فاس حوا سعيدة après prolongation 23-21. en 2018 ضد فريق الابيار هنا في حرشة 25 مقابل 26 مقابل 15, 25 مقابل 16 لفريق المجمع البترولي. والعام اللي فات في مغنية امام اتحاد عقبو 29 à 23. Félicitations l'équipe de Akbo qui ont décidé de venir jouer, bien que la formation de l'Iber n'a pas voulu jouer en raison, pour des raisons propres au club. قال لك ما كانوش متحضرين, ما بدوش بكري. et puis la dernière finale للنهار الجمعة في قاعة البيضاوية لا كوبول, فوز المجمع البترولي امام نادي الابيار 31 مقابل 23. 5 كوب, 5 سوبر كوب. et parmi كاع لي جواز اللي داو كاع لي 5 كوب كاين 3, كاين بايا بنابي, كاين سهيل عبد القادر et تسعديد والطلب qui ont remporté toutes ces finales. De l'autre côté, chez les garçons, c'est la deuxième super coupe pour le RCRBBA, et justement comme par hasard face au GSP. النهائي الاول لعبتوا النهائي الاول انت ما لعبتوش؟ انا في حاجه لعبتوا كانوا مع مجمع البترول ابري برولونغاسيون. شكون اللي كانت صعيبه تاع البارح ولا الاولى هنايا؟ الاولى اللي كانت صعيبه ابري برولونغاسيون. ومع جي اس بي محمد هذه المباراه تاع نهار الجمعه, اكل مومون في اي وقت تاع المباراه انت وصحابك ربما انت حسيت بلي قادرين ترونفيرسي ولا فابور ودوا المباراه؟ اكل مومون لا دوزيام ميطون 10 دقائق الاخرين هذاك هو وين هذا وين الاخطاء تاع اللاعبين تاع جي اس بي عاونوكم شويه؟ بيان سير عاونونا الديشي كاع حنا نا بروفيتي الماركي لي بيت اكزاكتومون. وشفنا عبد النور حموش
Il a marqué, je crois, 2 ou 3 buts qui étaient très très importantes. Le Botola, c'est bon, vous avez une idée de dans le bain de la compétition. Le Botola, tu vas avoir à l'aise le 11 octobre. Inch'Allah, pourquoi pas avec les matchs amicaux maintenant. Inch'Allah, on en force, bien sûr avec le moral. Oui, exactement. نعاودوا نروحوا برك pour voir un peu juste après la finale تاع مجمع بترولي ونادي الابيار تقاربنا من on s'est rapproché des deux de l'entraîneur تاع الابيار de Frial Boulouchrani de Ahlam la gardienne la jeune gardienne et aussi de Kenza Mkhloufi. On les écoute. Quand on voit le score, on pense qu'il y a un grand écart entre les deux équipes, mais réellement, on sait que l'écart n'est pas aussi grand entre les deux équipes. Mais je pense qu'aujourd'hui, le match Adel est venu trop tôt pour nous parce que jouer un match comme ça, première journée sans avoir joué aucun match de préparation et venir directement jouer comme ça un match contre le GSP, je pense que c'était beaucoup pour nos jeunes athlètes. Et je pense qu'on aurait rendu un grand service au handball féminin en programmant ce match après 3 ou 4 journées. Le niveau aurait été meilleur, je pense, pour les deux équipes. Et je pense que ça ne rend pas service pour le handball féminin de voir un match comme ça où il n'y avait pas vraiment... On peut pas dire qu'il y a eu grand chose fait de match. فرحانه بهذا الاخر والبنات بيان سور عاونيني هما اللي انكوراجاوني بزاف والونترينور تاعي وكامل اللي فيه وقفوا معايا باش درت هذه المباراه مليحه. وكي دخلك الحارس كنت خايفه شويه ولا المباراه الاولى؟ يعني شويه المباراه الاولى عادي ومن بعد خلاص. دخلتي في الماتش؟ اكيد. تأدي سنه رائعه. ان شاء الله اكيد. سي فري وي داير كانوا كاينين بوكو دو فوت ميم الكوتي تاعنا كي الكوتي تاع البير كي الكوتي تاعنا سورتو سيتي البروميير ماتش سما مازال ما ديناش بيان لي روبير تاعنا مازال ميم عندنا بروبليم تاع الصاله تزلق بزاف لقينا اون تري غروند ديفيكولتي مي الحمد لله حنا اون ميريتي سيت فيكتوار خدمنا ديجا من 1 اوت كوم دابيتود جي اس بي كل يوم نبداو بكري لو تيتر هذا خدمنا له ورانا اون بريبار لا كوب عرب ان شاء الله. وي سي فري دخل لي جون اللي طلعوا سينيور العامهم الاول اللي مازالهم اون جونيور كاين دي كاديت دخلهم باش يكونوا عندهم ان بو ديكسبيريونس. Ben oui, la Super Coupe ça a toujours été un match de gala, un bon match pour débuter la saison, savoir où on en est, faire jouer les nouvelles joueuses تاعنا, savoir le niveau وين راهو لاحق pour justement bien débuter notre saison. Une défaite fait toujours mal, il faut pas se mentir, mais oui, elle fait peut-être pas aussi mal que si ça avait été un championnat ou une coupe. C'est, comme j'ai dit, ça va nous permettre de savoir où on en est, bien travailler durant cette saison et Inch'Allah la coupe pour le champion. إذن فوالا on a vu les déclarations من تعرف كريم عاشور المدرب تاع البيان اللي كان يقول بلي سي فري هذه المباراة لو كان داروها ماشي في الوقت الحالي باسكو ما بداوش فيها بكري هما كان il était très satisfait من l'incorporation تاع les jeunes joueuses ديالو Gendouzi et d'autres joueurs entre autres Gendouzi c'est la seule joueuse que j'ai remarqué comme étant une jeune joueuse ولكن ما نساوش من جهة أخرى كانوا des joueurs des jeunes joueuses GSP justement je pose la question Eltina صالحي l'incorporation des jeunes joueuses كيما رانيا علاق صابين بن صافية لا غارديان أحلام بن هلال أميرة ميلودي et puis سيرين هيلس اللي كانوا في القائمة ولعبوا في الميدان ودي جوز او ماركي هذا الشيء يفرحكم اون ايكيب جي اس بي ديال نتوما vous êtes devenus les cadres de l'équipe. الجي اس بي دوكا ولات لا ماجوريتي بون 80% تاع لي جوز سي دي جون جوز اللي كي ديباس با 23 ans 22-23 ans ودوكا ولينا 22-23 ans بانو كبار بارابور رانيا سيرين اي تو اللي ايزون 18 ans, 19 ans, donc ça fait plaisir. Donc c'est un groupe qui a un bon avenir, je pense. كانوا في l'équipe nationale ولاو غير كيما جاو لعبوا la Super Coupe ومدوا à fond و je les remercie à l'occasion. Et il faut remercier aussi les cadres, les marques. Bien sûr. Je citerai l'exemple de Siham Hamisi qui a fait un match parfait à la marque وين حبت وقتاش حبت من كل جهة. Il y avait aussi التونسية اللي هي
Ilham Gharisi, Neymar, c'est appelé Neymar في الفوتبول, et puis Baya en défense qui est vraiment extraordinaire, sans oublier les autres, Kenza, Mkhloufi. Oui, la Siham, Souhila la gardienne ou Baya, Ilham, ça fait plaisir تشوفهم تلعب قدامهم. بون لاش تاعهم شويه علينا مي يكونوا معنا في سورتو لي بلان. سيهام لا جوي ان اكسيلون ماتش برافو و توجور تلعب سيهام هكا سي با نوفو. وي توجور دير واش تحب. اكزاكتومون من جهه برج بوعريرج دوكور لي غارسون سينيور. محمد فضيل انت تلعب من جهه قريبه. هي اون كومبليسيتي دون جو تفاهم معاه بيان كوم يفو. بيان سور احنا 3 سنين وحنا نلعبوا كيف كيف. وي بيان سور. هادي ماشي حاجه جديده نتفاهموا. Très bien. Et quand tu as des joueurs qui m'a Nourdin, Hilal, qui m'a Hamouch Abdelnour, des joueurs qui jouent à l'aise. On a vu des jeunes pivots. Le jeune pivot il a été extraordinaire aussi. Skander aussi, le joueur le plus jeune. Un amalgame d'effectifs comme un groupe vraiment. Un groupe, la moyenne d'âge كاع تاعهم ما يديباسيوش 25 ولا غير اللي جان. Très bien. بصح دي جوار ما شاء الله qui font des choses extraordinaires. Très bien, magnifique. J'ai remarqué une chose في النهائي aussi bien chez les filles que chez les garçons. أرضية الميدان. Alors شوفوا أنا قلت لهم le joueur, la joueuse, enfin le joueur قبل في الماتش تاع البنات كان ان جوور لعب أكثر من البنات. جو دي بيان في الماتش تاع البنات كان ان جوور لعب أكثر من البنات وفي الماتش تاع الدراري كان ان جوور لعب أكثر. هو اللي كان يمسح. دخل 70 خطره يمسح عند البنات ودخل 100 خطره يمسح عند الدراري. ارضيه الميدان اسكو سي لوميديتي ولا العرق كيطيح الجوار؟ مي جو بونس سي لوميديتي. كيف لوميديتي والعرق تاع لي جوار كيما تبليسيناش هذاك هو المفيد. اكزاكتومون اي سي بور سا شابو او دو بير اربيتر غول محي الدين واسامه شرقي كي اشاك فوا يشوفوا حاجه يحبسوا الماتش باش يصفروا سي بور بريزيرفي لا سونتي دي زاتليت. وكنا نقولوا نعاودوها لا فراز اللي نعاودوها الحاكم اول مهمه تاعو هو حمايه اللاعب او اللاعبه. لا الارضيه ما كانتش كما قال محمد. ما جو بونس با سي العرق باسكو افون ديجا ما يبدا الماتش دخلنا نتمشاو هكا في صاله الجليس فريمون تلعب فريمون مالاليز genre تجري بالعقل pour éviter les blessures. ما تديش une blessure في début de saison donc malheureusement. Donc si vous voulez on revient à une question de temps. Les finales تاع la Coupe d'Algérie تلعبوا تمك في شهر جوان. Il n'y avait pas ce problème. الرطوبة كانت ناقصة ودوقت لا سوبر كوب تلعب في شهر في أواخر سبتمبر avec l'humidité. Donc réflexion faite messieurs de la fédération. Faites jouer un peu les matchs qui m'ont dans une salle où il n'y a pas l'humidité. C'est vrai qu'on avait pensé une laboua fait Tipaza, mais ça ne résout pas le problème. Le mouchkila ne va pas être résolu. Tipaza, Jaya al-Bahar, ou l'humidité. L'essentiel, c'est que les deux matchs se sont déroulés dans un fair play total. Il y avait des vainqueurs, il y avait des vaincus. Hani en mara ukhra li shabab برج بعرج garçon وهني أني لمجمع البترولي على التتويج تاعو الخامس تاع لا سوبر كوب en 5 éditions. Juste après la rencontre JSP برج بعرج on s'est rapproché des deux entraîneurs Badis Nourdin ou Reda Zguili et puis Islam Boukhatem et sans oublier bien sûr le pharmacien تاع البرج اللي هو عبد النور حموش. On les écoute. هي كالعادة يعني المقابلة الأولى في الموسم يعني لاعبين باش يدخلوا في المقابلات تكون صعيبة مالغري كنا جوي 3 ماتش مي خلانا ما تأقلمناش في الشوط الأول. الشوط الثاني وين قلبنا الروح تاعنا تكلمنا مع بعض في الفيستيار ومعنا صالح المدرب قدرنا نسترجعوا يعني قوتنا اللي هي كانت في الدفاع والهجمات المرتدة في الشوط الثاني. القوة تاعكم كانت دفاع. نعم يعني كما هو معروف في الشوط الأول تلقينا 16 هدف كان يعني شيء كثير. في الشوط الثاني تكلمنا وقدرنا نريكتيفيو لي فوت تاعنا
يعني ومام الارضيه في كوتي غوش كانت غليسونت، مي الحمد لله. بيان سور احنا اون جوي كونتر ليكيب كونكيرونت ديريكت تاعنا، هذا يعطينا يعني دافع معنوي عليهم واسبقيه في المقابلات القادمه ان شاء الله. والله شوف سعيد، انا نقول المباراه الاولى تاع الموسم مخلاف الفريق البرج، نقول كانوا اغلبيه اللاعبين تاعهم 80% كانوا في الفريق الوطني اللي لعبوا عده مباريات، هذا هو اللي كانت عطات لهم الفرصه اللي يريد لا كومبيتيسيون. راك شفتوا لعبنا الشوط الاول، نقول له الشوط الثاني ضيعنا كور سهله، لهذا راجع لو موك دو كومبيتيسيون. انا جوري ايمي كان لعبنا الدوري لعبناه في بدايه شهر سبتمبر، كانت تعطينا فرصه باش نكونوا حاضرين في البطوله العربيه، لهذا نقول شويه صعب من حيث لو ريتم دو لا كومبيتيسيون. نقول احنا كانت الهدف تاعنا احنا كانت البطوله الافريقيه اللي كانت تجري في اكتوبر، ما راحش نشاركوها، رانا عطينا هذه نشكر المسيرين تاعنا على راسهم الرئيس اللي عطانا فرصه باش نشاركوا بطوله عربيه. نقول الفرق الجزائريه ما راناش نشاركوا لا في بطوله عربيه لا بطوله افريقيه، لهذا اللي اثر شويه على كره اليد. ان شاء الله نتمنى في المستقبل ان شاء الله تكون ماهوش غير النادي تاعنا تشارك، عده فرق يشاركوا باش نعطوا المستوى لكره اليد ونحسنوا مستوى كره اليد ان شاء الله. لا احنا والله الهدف تاعنا صرحت قبل من المباراه، احنا قلت مباراه افتتاح تاع الموسم، لهذا انا عطاتنا فرصه باش نلعبوها باش ان شاء الله نتمناو نكونوا حاضره. لا ما هي ماهوش الهدف تاعنا تاع هذا الموسم. اول حاجه الحمد لله على الفوز هذا. المباراه كانت صعيبه من الدقيقه الاولى حتى الدقيقه الاخرى، وين كنا خاسرين بريمير ميطو دوزيام ميطو ريبرونينا ورجعنا في السكور، وهذا بفضل اللاعبين والحراره تاعهم وبفضل ستاف تكنيك، والحمد لله هذا الفوز ان شاء الله يكون لنا مفتاح للبطوله والكاس هذا الموسم، وكاس افريقيا ان شاء الله. المنتخب الوطني نديروا بون ريزيلتا في لا كوب دافريك هذه، وان شاء الله نكونوا في بوديوم. اول حاجه انا قلت لك احنا في الاول المجمع البترولي كان متفوق علينا. في دوزيام ميطو وين كان اللاعبين كامل ما موتيفي باش نربحوا المباراة هذه، وين رجعنا في سكور وربحنا في دوزيام ميطون. الحمد لله، يعني مام كما شفتوا دينا المباراة مليحة، مي يخفى عليكش ثاني يعني كنا في تربص، يعني مام التعب اثر علينا، لحقنا يعني لافي تاع الماتش هكذا اثر علينا بزاف، يعني تاع شغل الفواياج اللي درنا، مي ما نلحقوش السبه هذه، معليش شغل مام كما قلت المردود تاعنا نقص في الشوط الثاني، معليش ندالكو كما يقول واحد خسرنا معركه ما خسرناش حرب، يعني العام طويل ان شاء الله يقولوا مع الخدمه ولي كونسيل تاع المدربين ان شاء الله نولوا على اوتور ان شاء الله مع صحيح ياثر شويه، مي ان شاء الله كما يقولوا عندنا لاعبين يعني تاع خبره ولاعبين تاع عندهم ليكسبيريونس في مثل البطولات هذوما، يعني هذه سوبر كوب يعني في الجزائر، احنا نشرفوا الجزائر خارج الوطن، يعني يكون حساب واحد اخر ان شاء الله، تكون كونسنتراسيون واحد اخرى ان شاء الله. الحمد لله، يعني بدايه باش ما كانش بدايه افضل من هذه، بدينا بلقب في اول مباراه، يعني نلنا كاس الممتازه، حضرنا الفريق اللي كمان باقي حاصل خاصه من الناحيه البدنيه، الشيء اللي خلانا نبقاو مركزين حتى نهايه المباراه، وان ما كنت ننتظر يعني باش الفريق الخصم راه ينهار بدني في اخر المباراه. الحمد لله يعني اللاعبين تاعنا ادوا ما عليهم، راهم مشكورين. ان شاء الله الفوز هذا تاع اليوم راه يعطينا ان شاء الله الثقه والعزيمه باش نكملوا نعمل يعني بكل جديه الباقي يعني للموسم ان شاء الله، ولما لا ان شاء الله تتويجات مستقبلا بالبطوله والكاس ان شاء الله، والذهاب بعيدا في كاس افريقيا ان شاء الله. Voilà ce qui t'a été dit en ce qui concerne les deux Supercoupes, les deux finales de Supercoupe. Inch'Allah, à l'avenir, on aura plus, on change, on innove un peu. نعودوا بك نبدلوا التاريخ باش الناس تتفرج مباراة رائعة وما تشب الجمعة لو كان سيتي ان اوتر جور، يكون جمهور، كان جمهور شوية، كان كيف شوية جمهور لا؟ سافا مي شوية وي عند الكور كان شوية جمهور صافا ما كانش بزاف بصح اون اوغي ما يكون بلوس. Vous serez d'accord avec moi لو كان الهاندبال مورايا في الصالة؟ بيان سور. ها؟ حاجة باينة. هذه قاعدة هذه دار الهاندبال. ان شاء الله بار سويت. مشاهدينا الكرام الشوط الاول انتهى، ابقوا معنا باسكو دوزيام ميتون اون فا بارلي تايم اوت اي بي لي فيسبوكر، ما تروحوش بعيد.
عودة مجددة مشاهدينا الكرام، حصتكم 100% هون رقم 16 من منبر جديد saison 2019-2020. La salle Harsha le temple du Noumal Algérien avec deux invités, deux jeunes de l'école Béjaoui de la wilaya de Béjaïa, Tina Salehi min Aqbou et Fdela Mohamed min Ouzelagen, deux écoles du handball algérien. Félicitations à ces deux petites villes là, vraiment ils ont fait. Nous quand on commence à citer les noms des athlètes, les Khorjouhom, Ouzelagen et Aqbou, on va faire toute une liste et puis bravo pour cette école qui est en train de donner des athlètes qui font le bonheur des autres équipes. Cette année, time out, istiraha, on va des sujets, on va parler Coupe arabe, on va parler d'Ob Nassima qui est parti aux Émirats arabes, on va parler d'Alain Porte qui était présent aussi, on va parler de la Coupe arabe, on va aussi poser des questions et à nous inviter. Jingle time out. Donc, la première information, Dob Nassima, l'ex-international du JSP, l'ex-entraîneur adjoint du JSP, راحت اليوم الخميس اللي فات إلى دبي aux Émirats arabes. Elle a décroché un contrat d'une année avec فريق الجزيرة الإماراتي. Dob Nassima qui a connu un seul club في حياتها 1988 jusqu'à 2019 21 années في club واحد اللي هو مودي الجزائر ثم جي اس بي. Dob Nassima اللي خدمت 3 ans en tant qu'adjoint avant d'aller faire ses preuves تجربة جديدة في الإمارات. On lui souhaite beaucoup de bonheur, beaucoup de chance avec sa nouvelle expérience. انت تعرفيها bien aussi puisqu'elle était entraîneur تاعك. Dob Nassima هضر لنا شويه عليها. Dob Nassima c'est une excellente joueuse avant ما تولي entraîneur. انا j'ai la chance déjà لقيتها في تيران تلعب كي جيت للجي اس بي ما بروميير اني لقيتها تلعب. دونك سي ان اونور بور موا نكون لعبت قدامها. ابخي لا سيزون دابخي ولات انترينور كانت معنا لا في ان رول اكستراوردينير ونتعاون لي جوز في كاع sur tous les plans que ça soit sur terrain ou là en dehors du terrain ou elle se donne à fond. Je pense que c'est l'amour du club وتعرف واش معناتها واحد جوار دونك تحس بلوس. ولا سيزون دابخي كانت معايا تاني في ليكيب ناسيونال دونك سي ان اوتر كيما نقولوا اكسبيريونس اون اوتر اكسبيريونس وين كيما كانت معنا في ليكيب ناسيونال كيما كانت معنا في الكلوب توجور تعطينا توجور اس دون لو ميور ديل-même. Elle va beaucoup nous manquer, que ce soit sur terrain ou en dehors du terrain. Je lui souhaite que de la réussite, elle le mérite tellement. Inch'Allah, c'est ce que je souhaite. Inch'Allah, pourquoi pas. Tu as une idée à la Dob Nassima, Mohamed? Ça va. نسيمة دوب غنية تاع التعريف يعني جراند جواز يعني ميم الكل يهضروا على نسيمة نطلب توفيق ان شاء الله لنسيمة. ان شاء الله puisque deux internationaux يهضروا عليها سورتو تينا صالحي اللي ريح معها بزاف ومؤخرا في كازابلانكا في لي جوز افريكان وين تينا راح لعبت لي جوز افريكان اي لا في تري تري بال دو تري بون جوز افريكان مع دوب نسيمة. لا دوزيام انفورماسيون كي لعبوا النهائي تاع la Super Coupe, le sélectionneur national Dokor, Alain Porte, était présent. Il est venu voir, il nous a, قال لي le 20 septembre إن شاء الله بإذن الله سأكون حاضر في النهائي تاع الدوكور. Il était présent. هضرنا معاه تكلمنا معاه عجبتهم المباراة. احنا تكلمنا معاه درنا استجواب صغير معاها في لا ميتون. كان عجبه بزاف لا بروميير ميتون الدفاع تاع المجمع البترولي والهجوم تاع فريق البرج وكان يقول لي بلي النتيجه راهي 16 14 باسكو المباراه مازال ما خلصتش افيكتيفمون ما خلصتش باسكو البرج اون دوزيام ميتون كما قال محمد فضيله في توت ا كومونسي توت ا شونجي في غرفه الملابس مع نور الدين باديس وين لا دوزيام ميتون لي 10 ديرنيير مينوت اون ا فيو لي دي دو فولي 10 ديرنيير دو فولي تاع البرج. الان بورت كان في الميكرو تاعنا. Ah ben, on prend beaucoup de plaisir à travailler avec ces garçons. On travaille beaucoup. Les stages sont un peu longs et un peu difficiles. Mais les joueurs ne se plaignent jamais.
et ils sont à fond, ils adhèrent à ce qu'on leur propose. Ils sont fatigués à la fin des stages, mais je pense qu'ils prennent plaisir à travailler comme ça. Ce sera l'objectif du stage du mois d'octobre qu'on fera à Nîmes, où on va jouer contre Montpellier, Nîmes et Istres, des matchs intéressants. Où il va falloir que là, en une petite semaine, on construise un vrai collectif. Ça va être difficile, mais je suis content de pouvoir voir ce que ça va donner. Les joueurs locaux, ceux qui sont à l'étranger, ils ne vivent pas la même chose, il va falloir qu'ils jouent ensemble et c'est intéressant. Ce qui est bien aussi, Alain, c'est qu'en France, quand vous êtes en France, vous faites un tour d'horizon pour voir les joueurs en général. Ah oui, quand je ne suis pas ici, je vais rencontrer les joueurs qui évoluent en France. J'ai même rencontré Ralifa qui joue au Vardar et qui est venu jouer à Montpellier. Je suis allé le voir, donc c'est très intéressant de discuter avec ces garçons qui sont très motivés. Il faut le savoir, ils sont très motivés pour faire de belles choses avec l'équipe nationale et ça, c'est des discours qui me plaisent. Le prochain stage, c'est le 28 septembre, le Grand Axe. On va travailler tactiquement, des petits réglages physiques, mais on va renforcer ce qu'on a travaillé tactiquement au mois d'août. Vous avez vu une émission du match GSP CRBBA? Je pense que le GSP mène parce qu'il défend mieux que Bourges, mais c'est pas fini. Après, j'ai la confirmation que les joueurs que j'ai sélectionnés sont intéressants. Et puis, j'ai vu d'autres joueurs qui pourraient peut-être mériter d'être appelés en stage prochainement. Oui, j'en ai vu. Le 73 du GSP? Entre autres, mais lui, il n'est pas libre puisqu'il va partir la semaine prochaine en Jordanie. Ouais. Voilà, en Jordanie. Et du côté de Bourges, il y en a un ou deux qui sont intéressants. Justement, la dernière question. Lorsqu'il y a une participation d'un club algérien dans une compétition internationale comme ça, ça peut apporter, entre guillemets, un petit préjudice à votre travail? Un petit peu, mais ça fait du bien aux joueurs aussi de jouer des matchs de haut niveau. Donc j'ai connu ça en Tunisie, je ne me plains pas. Il faut le gérer. Alors des fois on se dit ça serait bien s'ils travaillaient plus avec nous, mais c'est bien aussi qu'ils aillent se confronter à d'autres pays, à un autre handball et ça leur fait du bien quand ils reviennent. Il y a l'Espérance aussi là. Ah oui, il y a l'Espérance qui a une belle équipe. Et il n'y a pas que, puisqu'il y a des clubs du Qatar que je connais bien. Ouais. Et là le GSP va faire un tournoi de très haut niveau. Donc pour moi je trouve que c'est très bien. Voilà, استمعنا إلى ألان بورت ويقول لك بلي va y avoir un tournoi في فرنسا في mois d'octobre وين كاع اللاعبين يكونوا الحاضرين. Il est très content des joueurs كما سمعت له. Les joueurs قال لك عندهم إرادة, ils sont très satisfaits. وحنا تكلمنا مع quelques joueurs قال لك oui, ils travaillent très bien. إن شاء الله la main dans la main et puis on ira très loin ربما en Coupe d'Afrique des Nations اللي حتلعب في janvier du 17 au 17 janvier. في تونس نيمبورت كيما كان حاضر وكان شاف الشوط الاول تاع الشوط الثاني عفوا تاع مباراه مجمع بترولي عجبوه دي جواز تاع جي اس بي اون سيترا با لي نوم مي يا دو و تروا جواز اللي عجبوه بزاف. لا كوب عرب دي شامبيون لي غارسون تاع جي اس بي قلت لكم بلي راحوا نهار الجمعه نهار السبت نهار الحد راحوا البارح راحوا راحوا نهار السبت باردون العمان راحوا العمان. المجمع البترولي في فوج ألف مع الوحدة السعودي مجمع بترولي، الغرفة القطري وبركان الكويتي في المجموعة باء الترجي التونسي، الكويت الكويتي، قطر القطري ورجاء أكادير المغربي. دو بول صعب شوية فضيلة، أنت اللي تعرف هاد لي زيكيب شوية. يعني بطولة مليحة يعني مستوى اللي يكون مليح، يكون الاحتكاك بين لي جوار. وانت كي شفت المجمع البترولي اللعب تاعها كي لعبتوا معاهم اسكو عندهم دي شونس يروحوا بعيد في لاكوبا؟ بيان سير سي دي جوار اللي موالفين يلعبوا هذوم البطولة، ان شاء الله يديروا حاجة مليحة. بخير ان شاء الله ان شاء الله. بركوس ما لعبش معاكم، ساعدتكم شوية الحالة هذه؟ كيك بركوس ولا بلا بركوس حنا الإرادة العزيمة على مليح. بصح لو كان بركوس كانت مباراة تكون تقات مليحة. نعرفوا بركوس جوار مليح، ان شاء الله يحترف في البطولة الفرنسية ولا ان شاء الله. pourquoi pas. Donc la Coupe arabe des clubs champions كما قلنا، on a parlé des deux poules. المباراة بداو déjà, donc ce qui fait le 4 équipes. Les deux premiers seront qualifiés en demi-finale et puis il va y avoir la finale et la 3e et 4e place. Par contre chez les filles la Coupe arabe des clubs champions, المجمع البترولي
راح يغوبريزونتي الجزائر الذهاب اليوم الاربعاء مباشره الجي عمان. 6 فرق والمجمع الفريق السابع. Alors il y a une équipe من جيبوتي, il y a 2 équipes من la Jordanie. ولي جوردانيان عندهم من توندونس يجيبوا بزاف لي جوار السرب لي جوار سلوفاك يلعبوا معاهم لي كروات باش يعاونوهم. اي بي يا 2 ايكيب ايراكيان, الجيش العراقي تلعبوا مع البنات تاع الجيش ماشي مع الجيش ماشي مع الارمي ما تخافيش. اي بي ريسامون اون ايكيب سيريان. كيفاش تشوفي انت هاد لا كوب عرب شنو راك تلعبوها؟ لا كوب عرب هذه اللي رانا رايحين لها ان شاء الله لو ميركودي. حنا نروحوا باش بوغ افوار لو تيتر. On vise pas la 2e place, on vise pas la 3e ni d'autres places, on vise la première place. On va se donner à fond, que ce soit les équipes Likono, Djibouti, et je sais pas qui, pour gagner, Inch'Allah. On va se donner à fond, on va donner le meilleur de nous-mêmes. البطولة هذه ستلعب sous forme de championnat. سما تلعبوا غير كاين 7 équipes تلعبوا 6 ماتش وخلاص. سي لي جوري تلعبوا ماتش مور ماتش. il faut gérer la compétition. Il faut gérer la compétition, mais la gérer avec chaque match une victoire. Très bien. Il faut la gérer l'effectif, alhamdoulilah. Kain صغار, kain les anciens, c'est le travail de l'entraîneur. على بالو كيفاش يدير, mais chaque match c'est de sortir avec une victoire. Très bien, très bien. محمد انت من جهتك مازال ما لعبتش مع البرج اون كومبيتيسيون انترناسيونال مازال؟ مازال. دونك ربما هذا العام تلعبوا اون كوب دافريك في الجزائر. انا في الجزائر راكم تسناو فيها راكم؟ ان شاء الله. انا بفارغ الصبر كما يقولوا. ان شاء الله نلعبوها نورمالمون لو موا دوكتوبر لو موا مارس افريل ان شاء الله فيها خير. ان شاء الله. لو شامبيونا راح يبدا لو 11 اكتوبر وديجا عندكم ان ديبلاسمون ديفيسيل تروحوا عند الصاعد الجديد اللي هو مدير باتنا غني عبد العارف. كاش راك تشوف هذه المباراه؟ حنا ما نكذبش عليك حنا نلعبوا ماتش بار ماتش باتنا يعني ايكيب مليحه وين نروحوا يعني ديبلاسمون صعيب. وكما راك تشوف فيكتيف عندهم فيكتيف مليح ثاني يعني عندهم لي زيكسبيريونس دي جوار كي اون دي ليكسبيريونس. صح ان شاء الله نروحوا باش نربحوا. نروحوا نربحوا بركوش لا ماشي بركوش نربحوا. ما عارف ديلا. عاود ولي لي العام اللي فات لا ديرنيير جورني اللي رحتوا جبتوا تتويج في حين توتا سي اكستراوردينير. غادي ما حبيتش ندخل في راسي. رحتوا تلعبوا لو كان تخسروا المنافس هو شامبيون ماشي اسمها جي اس بي ولا وحده اخرى بالرقي ولا سكي كذا. سما الشامبيونات بناء 60 فينال. عاود احكي لي على الماتش هذاك قولي صح كنتوا كيما هكذا رايحين تربحوا وتجوا. حنا نروحوا ونجوا نربحوا. مازال ما خدوش. لا ما عندناش ديك في راسنا لا ديفيت ولا نروحوا باش نربحوا. نروحوا مورال اليز وعلى بالنا واش راه يسنى في هذيك المقابله. الحمد لله ربي وفقنا وجبنا شامبيون. نو باسكو سيتي بو اون فيكتوار هذيك جبتوها عند المنافس عند لو كونكورون ديريكت. تسمى كما يقولوا دون لو جارغون نحيتوا لهم الشامبيونا وهكذا وجيتوا. يبقى والله غير فوز من اروع ما يكون. اي بي ان شاء الله البرج في الشامبيونا ميم في لا كوب دافريك اللي راهي جايه يديروا حاجه هنا في الجزائر. اي بوتيتر لو جي اس بي تكونوا بريزونت انتم بيسكو لا كوب دافريك دي كلوب ستلعب هنا في الجزائر في فتره ربما بين entre le 20 et le 20 et le 30 mars. On aimerait bien en tout cas participer parce que c'est pas le même niveau qu'il نلعبوا championnat تاع الجزائر ولا coupe arabe ولا les jeux une compétition africaine. On aimerait bien نلعبوها parce que النيفو يطلع يكون هذاك الاحتكاك مع les joueuses de l'Afrique. C'est pour moi je pense هاد les compétitions اللي يخلي هاندبال فيمينا ولا ان جينيرال يطلع في النيفو. تري بيان ان شاء الله بك الفرق. لا بارتيسيباسيون دي زيكيب الجيريان دوكور ولا اناث في لا كوب دافريك شي لازم. لو فات اللي ما لعبناش سنوات لي كوب دافريك كيكو سوا تاع لي فانكور دو كوب ولا الكلوب شامبيون. هذا الشيء الهاندبال تاعنا تراجع هبط ديمينيا بالبزاف. دونك بور ريفونير ان بو لا كومبيتيسيون اي بارمي لي ميور لازم لا بارتيسيباسيون. أليس كذلك في محمد؟ لازم.
لازم لا بارتيسيباسيون وميم تساعد ليك ميم مع المنتخب الوطني كي تروح كوب دافريك ولا تلقى روحك بري بور لا كومبيتيسيون. الفريق الوطني يتكلم عليه وانا كنت تكلمت على امبورت جاني سؤال بعد نسيتو دوك عاود فكرني فيه محمد. انت اللي راك انترناسيونال ودربك ديجا على امبورت بيسك راك في الفريق الوطني. اعطيني كيش يخدم على امبورت عنده اعطيني فكره صغيره عليه. بون في بيرمي ستاج جاب كاع لي جوار اللي راهم في الجزائر باش نتعرفوا عليه هو يتعرف علينا. بور يفي دي بون طرافا يعني هايل مام مع لي جوار يحسوا مام حنا لي جوار نحسوا مع يعني يدير حاجه مليحه اللي ان شاء الله تكون نديرو دي بون ريزولتا في لا كوب دافريك. ان شاء الله pourquoi pas avec Alain Porte puisque Fdela est toujours optimiste يروح توجور دو لافون قال لك ما يخسرش ولا. لو كان نجيب لكم ماتش البرج مع البارسا تربحوا البارسا؟ ان شاء الله. جادور لوبتيميزم تاعو. مشاهدينا الكرام فيسبوك تاعنا دوك نروحوا لعندو تاي اوت اون ديسكوتي دونك نو ريست اونيكمون لو فيسبوك. ياس ابعد جنجل. الوغ الاسئله تاع نو فيسبوكر سور لا باج هوغا روندبال فتنا 40000 رانا 40368 جو كخوا هكذايا ليس هكذايا الحال اخو صار بك. دونك سكي في دي كيستيون لتينا صالحي اي موموح فضيله. اون كومونس افيك لي فام بيان سور. تينا سؤال من عند الاخ رياض كاش qui est devenu un adepte de la chaîne de l'émission et un adepte de la page. كاش انا جمري بيان نعرفك منين ربما سي tu es في لي زونفيرون ولا تقدر تجينا كاش نهار نعرضوك. انا مغي بيان غامني لي جون اللي يتبعوا الحصه تاعنا باش يعطونا افكار جديده باش نكسروا معاهم باش نتحاوروا معاهم بوكوا با. الوغ تينا رياض يقول لك انه بارك لكنا الفوز بالكاس الممتازه قبل انطلاق البطولة الوطنية. هل أنت راضية بمردود فريقك؟ Merci tout d'abord. Est-ce que أنا راضية بالمردود? C'est le début de la saison, on ne peut pas juger, mais vu qu'on l'a terminé par une victoire, donc forcément on est satisfaite. Mais Inch'Allah. Et ce qui est bien, c'est que Thomas, j'ai oublié de le dire, JSP Malbier, vous n'avez joué aucun match amical. Oui, parce que la préparation c'est la première équipe, je pense, qui بدات بكري بصح la majorité تاع les joueurs كنا في l'équipe nationale. Très bien. Du coup l'entraîneur ما كانش عنده la totalité du groupe باش يدير la préparation تاعو. C'est pour ça on n'a pas fait des matchs amicaux. Sinon c'est nos habitudes نديرو des matchs amicaux avant la compétition officielle. Très bien, ce qui est correct. موموح فضيلة حسام بن عثمان يقول لك متى يمكننا فعلا أن نقول أن موموح مستعد للتواجد بفرق أوروبية أو بدرجة على الأقل خارجية إن شاء الله؟ إن شاء الله لا نكذبش عليك هذا مكتوب ربي كي يكتب ربي تروح تلعب في الأوروب ولا في هذا يكتب هذا يقعد مكتوب ربي إن شاء الله إن شاء الله بيانتو بوركوا با. عندك 22 ans, tu n'as que 22 ans quand même. مازال لافونير قدام. ان شاء الله بوتيت العام الجاي. كونتاكتوك دي زيكيب في الخارج ولا؟ كاين. يقول لنا ما يسمعوك معليش. شوف تنجم تقول لهم وما يسمعوش نقول برك رياليزاتور يعبز قفله باش ما يسمعوش قول انا عبز الياس قول انا اللي زيك. كاين في عبز ولا ما عبز واحد يسمع غير بيناتنا. كاين في السعوديه كاين في فرنسا تروزيام ديفيزيون عند خويا عند كاين في تونس بصح مازال العام الجاي ان شاء الله حاب نبروغريسي بزاف. ان شاء الله. مستمعينا كان راكم سمعتوا بلي زقاولوا في تونس زقاولوا في السعوديه وزقاولوا في فرنسا سي تخي تخي بيان والله ما عبز القفله. المهم السؤال يعطيك الصحه فضيله اي جادمير طون فرون بارلي سي اكستراوردينير جادمير بزاف لا فرانشيز تاعك. كي نعاود نولي لك ليك توجور افيك رياض يقول لك في حاله وجود اتصالات محليه او اجنبيه هل انت مستعده لترك الفريق وتغيير الاجواء؟ Pour le moment, j'ai des objectifs avec le GSP, que ce soit sur le plan personnel ou avec l'équipe personnelle, c'est d'améliorer mon niveau le maximum possible et de travailler sans cesse
ومع l'équipe c'est d'avoir كاع les titres. Inch'Allah. Mais pourquoi pas à l'avenir, c'est le rêve de chaque athlète. Pourquoi pas. Bon, j'ai 22 ans pour le moment, c'est pourquoi pas. Inch'Allah برك يكون un très bon parcours pour aller ربما à l'étranger. كنا تكلمنا على كاع لي سوبر كوب، ما تكلمناش على عبد الواحد. Et puis on doit le citer quand même, c'est l'entraîneur du GSP Moulay Fatah qui a remporté l'année اللي فات tous les titres, les 3 titres aux Zadda et Super Coupe. Pourquoi on parle de lui? Parce que tout simplement c'était sa première année l'année اللي فات مع البنات. Il n'a jamais travaillé avec les filles, il a toujours travaillé avec les garçons. لا خدم في الخارج مع فرق دوكور، خدم هنا في الجزائر مع الدوكور، خدم ان بو بارتو مع الدوكور. العام اللي فات سيتي سا بروميير التجربه الاولى تاعو مع الاناث وين خدا ان تريبلي، وهذا العام دا ان تريبلي. فتح tu fais du bon travail et puis c'est tout à ton honneur. سؤال ثاني لمموح فضيله من عند رياض، هو توجور يبوز توجور دو كيسيون اي دو بون كيسيون. يقول لك سي محمد فضيله مبروك عليكم الفوز بالكأس الممتازه. هل فوزكم كان نتيجة عدم التحضير الجيد للفريق الخصم مقارنة بلاعبكم، أم هي بداية الكشف عن نياتكم للترجع على العرش البطولة والنيل بالكؤوس؟ تو دابور ميرسي خويا رياض. احنا ما نكذبش عليك، احنا بورتو نلعبوا ماتش بار ماتش. مع حاجه اللي مليحه عندنا ما كانش لا بريسيون، كيما بديناها بسيبر كوب ان شاء الله دوتر 6 ان شاء الله هذا شامبيون كوب دالجيري ان شاء الله. ان شاء الله بوركوا با. سؤال اخير لمحمد فضيله من عند قاديرو. يا خلايا راني نضحك شوف قاديرو راني نضحك. يا موح ولاش تاكل بزاف؟ تو دابا نحييه قاديرو خويا، كوبان شومبر تاعي لي ديبلاسمون كاع هو كوبان شومبر. هذا نحكي لك حكايته هذا، كل ما نروحو ديبلاسمون يشري تبن زوز وكي ينوض الصباح ما يلقاش. مليحة، c'est une très bonne réponse. C'est une très bonne réponse. Donc Jazz Fdela est passé par là. Voilà les questions, on les a posées. L'émission passe très vite. Je suis très content d'avoir reçu de futures stars du handball algérien. Tina, un dernier mot, je حبيت تقولي حبيبي. Bon, نحيي l'entraîneur تاعنا فاتح مولاي اللي il se donne à fond. C'est sa première expérience مع البنات mais il a donné كاع واش قدر. On a eu les titres اللي لعبنا كاع عليهم الحمد لله. Les cadres de l'équipe سهام سهيلة بايا Ilham et tout, c'est les plus âgés. Ça fait toujours un plaisir de jouer à leur côté, ou les jeunes, les moins jeunes et tout, ou mes parents. Mes parents, je les remercie à l'occasion, ils sont toujours معايا. الحلو. الحلو. أنا رزقنا نكلو. C'est la base de lui parler chaque avant-match. C'est ma force. Ah oui, c'est très bien. Malheureusement, je vis loin d'eux. Oui, bien sûr. Ouais, c'est la vie, mais je les porte toujours dans mon cœur. Inch'Allah, je vous rends fier de moi un jour. Inch'Allah, merci beaucoup Tina. Momo le mot de la fin, واش حبيت تقول خويا؟ تو دابور مي بارون. وي. مي بارون هما الاولين باسكو وقفوا قدامي شاك وين نروح نلعب يجوا يتفرجوني، يعني يعطيهم صحة وقدموا لهم تحياتي. Sans oublier mon frère qui est parti en France, ça fait 3 ans. ماشي 11 handball كان يلعب هنا في عين توتا وميلا، يعني نحييه الحمد ان شاء الله. Sont fiers de moi, Inch'Allah. Inch'Allah. Merci beaucoup. Un mot, pardon. Pour ma grand-mère que j'ai perdue au milieu de la saison passée, Allah yarhamha Inch'Allah, les كانت toujours تستنى وقتاش نلعبيتو. Elle prend toujours de mes nouvelles que j'ai perdu soudainement. Elle me manque énormément. Inch'Allah, Allah yarhamha. ربي يرحمها وتكون من اهل الجنه. مشاهدينا الكرام، فوالا انا تيرميني ليميسيون. سيتي جوزنا وقت شيق مع الضيوف تاعنا. برافو pour la ville de Zelagan et la ville de d'Aqbo qu'ils ont formé 2 jeunes athlètes اللي اليوم راهم في المنبر تاع الهوغار.
دو فيتور دو زيليمون تاع ليكيب ناسيونال. وان شاء الله الجزائر في لا كوب دافريك دي ناسيون القادمه الدكور يكون فضيله موجود ويكون داير اون بون كوب دافريك اوسي بيان بور تينا صالحي مع المجمع البترولي ومع فريق الوطني. تحية الجزائر، ألقاكم. Thank you.